السلام علیکم۔ تساں ݙیہدے پئے ساقی ولاگز۔ امید کرینداں تساں ٹھیک ہوسو، تہاݙی صحت طبیعت ٹھیک ہوسی، تساں بالکل خیر خیریت ہوسی تہاݙی۔ اچھا، الحمدللہ میں وی ٹھیک ہاں، میری صحت طبیعت ٹھیک ہے تے ساجد بھائی ہوݨی وی بالکل ٹھیک ہن پئے۔ شکر ہے الحمدللہ۔ اچھا دوستو، اڄ ویندے پئے ہیں اساں میلے تے۔ میلہ کتھاں ہے؟ دین پور۔ تے اڄ میلہ ݙیہدے پئے ہیں تے تہاکوں وی میلہ ݙکھیسوں۔ پچھلے ولاگ وچ میں تہاکوں میلہ ݙکھایا، او بیٹ دا میلہ ہئی پیا۔ تے اے جیڑھا میلہ ݙکھیسوں، ٹاپ the میلہ ݙکھیسوں۔ اڳے میں اکلا ودام تے ساجد بھائی میرے نال کائنی، میرے نال دوست ملے ہن، لیکن ویڈیو والا کوئی کائنی نال۔ جا گھوڑے شوڑے ݙکھاوݨ کے۔ شو منٹی؟ یار، میرے کوں پتہ نہیں تھا شو منٹی دا۔ چل بہرحال۔ تے اڄ اساں ویندے پئے ہیں میلہ ݙیکھݨ۔ تہاکوں میلہ ݙکھیندے ہیں تے آپ ہی رڄ رڄ تے میلہ ݙیکھسوں۔ تے گھوڑے تے چڑھسوں وی سہی اتے۔ ساکوں چڑھݨ نہیں ݙیسی تاں گھوڑے تے، بلکہ مطلب گھوڑا نہ مویا ونڄے۔ اساں آپ ایݙے پتلے بندے ہیں۔ ساجد، گھوڑے چڑھسیں؟ میرے کوں ݙر لڳدے۔ اُݙ تے نہ ویسیں۔ تے دوستو، آؤ وت ڄلدے۔ دوستو، فائنلی اساں ہݨ میلے تے پہنچ چکے ہیں تے اے سٹینڈ ہن پئے۔ قسمت نے پھر پایا کھیت اگر پئے محمد نواز بھنے داݨیاں دی۔ آؤ بھائی جان، سپیشل سوڈا پیو بھائی جان، گلاس 20 روپے دا۔ جوس آپ پیو، اپݨے یاراں دوستاں نوں پیاؤ، اپݨے بچیاں نوں پیاؤ، گلاس 20 روپے دا۔ جی بھائی جان، دوروں دوروں ویکھݨ نال پتہ نہیں لڳدا۔ ماریا دوجا ساریاں لوکاں نال سانیاں دے۔ جی ہاں یار۔ میلہ کیویں لڳدا پیا؟ ماحول ہے؟ چس ہے؟ شوق تو رہے ہو میلہ ݙیکھݨ سا۔ اڄ ساکوں ملے نا میلے تے محمد حسین کاشی سنیڑا روز، ٻہوں مشہور شاعر ہن پئے ساݙے علاقے دے، ساݙے علاقے دا فخر تے ساݙے ماݨ۔ سݨاؤ، ٹھیک ہو کاشی جی؟ الحمدللہ۔ خیریت ہے؟ بالکل۔ میلے تے انجوائے کریندے ودے وے؟ بس اے میلے تے میل قسمت نال تھیندا۔ اے تاں وت ایویں اڄ ہک میلے تے میل نال قسمت تے ملی ڳئے ہیں اساں۔ کئی کئی سڄݨ میرا نا، اے جئے ہوندن جنہاں دا خواب خیال نہیں ہوندا تے میلے تے مل پوندے۔ ہائے، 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 ہائے۔ واقعی میں ٹھیک آکھی، بالکل۔ دوستو، میرے کوں اڄ میرے فین ملے نا، ہیبت، ہیبت بھائی، السلام علیکم۔ السلام۔ ہیبت ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ تساں سݨاؤ۔ بھائی جان ساں ٹھیک ہے، خیر۔ تساں بھائی جان سݨاؤ۔ چلو شکر ہے، میلے تے آئے ودے وے۔ بھائی علی بھائی ہوݨی ملے نا، مل تے سب بھائی ہوݨی نال۔ ٹھیک ہو؟ اپݨے کلب۔ ہک سائیں ساݙے ہک فین ملے نسیم شاہ صاحب۔ السلام نسیم بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ خیر خیر، الحمدللہ، ٹھیک ٹھاک۔ جی ہاں۔ ٹھیک، تساں سݨاؤ۔ اے بھائی ہوݨی ساکوں ملے نہیں تھا میلے تے، بھائی ہوݨی نال مل تے۔ بھائی ہوݨی تو ویڈیو کیویں لڳدن ساݙیاں؟ مہربانی۔ شکریہ۔ دوستو، مزہ آندا پیا کہ نہیں آندا پیا؟ ٻہوں ہی، اساں کوں تو ٻہوں زیادہ مزہ آیا ودے یار، اتھاں آݨ تے نا۔ ساجد بھائی، مزہ آندا پیا؟ چڈول ݙٹھے سے، ٻیڑا ݙٹھا سے، آئے، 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 ٻہوں مزہ آئے۔ چودھویں یاد آ ڳئی ہے، دین پور جا تے چودھویں یاد آندی پئی، بالکل۔ جواب سردار حاجی ملک محمد اسلم اگائی صاحب، جی ملک فقیر احمد نادر خیل، اپݨے سوار دی شاندار کامیابی تے 1000 روپے انعام۔ مزہ آندے پئے ویڈیو وغیرہ، تساں لائک، شیئر، کمنٹ لازمی کرݨے۔ ماحول چیک کرو گھوڑیاں دا۔ دوستو، اڄ میکوں نا میلے تے ہک ٻہوں ہی مشہور ترین یوٹیوبر، فیس بک ولاگر تے ٹک ٹاکر حمزہ بھائی ملن۔ السلام علیکم۔ کیا حال حمزہ بھائی؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ یار، ٻہوں پیاریاں ویڈیو بݨیندے یار توں تاں۔ میکوں اڄ سارے علاقے دے وچ میلے تے ملے یار، سارے علاقے، ساری دھرتی، سارے محسن شاہ شہر دے وچ، دین پور دے وچ ملے۔ میں آکھیا چلو بھائی کوں ملدے ہیں، بھائی نال حال حوال ونڈیندے ہیں تے ڳالھ گپ وی لیندے ہیں تے نال ویڈیو وی بݨا گھندے ہیں۔ چلو سݨاؤ، ٹھیک؟ خیر خیریت؟ تہاݙے کیویں ویندے پن ولاگ وغیرہ؟ اچھے ویندے پن؟ چلو اچھی ڳالھ ہے۔ ٻیا ٹھیک ٹھاک؟ لڳے رہو، لڳے رہو، تہاݙے اساں ویڈیو وغیرہ بݨیسوں رہندے نا جتنیاں، اتنا تہاݙا زیادہ فائدہ ہے پیا۔ اساں کہ بھائی ہݨ ملوں، اساں اپݨے ویوراں کوں ݙکھاؤں کہ اے جیہا چھوٹا بچہ وی شوقین ہے، ولاگ وغیرہ بݨیندے، انٹرٹینمنٹ، فنی ویڈیو بݨیندے، ٻہوں مزے دے فنی ویڈیو بݨیندے۔ یار، اے جیہے بچے کوں سپورٹ کیتے کرو، اساں تاں ݙاڑھی آلے آئے پئے، ہݨ ساکوں کتھاں سپورٹ کریندن، لیکن اچھی ڳالھ ہے۔ بچے دی محنت ݙیکھو کہ میک we کیتا ہوئے سی، یوٹیوب چینل ہی بݨایا ہوئے سی، حالے میں غریب تاں بݨایا ہی کائنی، لیکن بݨا ودے، لیکن تہاݙے سپورٹ نال ہے بھائی، ہݨ دا الحمدللہ اچھے فالوور ہن پئے، سبسکرائبر ہن پئے۔ تے اس توں علاوہ ساکوں تاں زیادہ خوشی تھئی، اساں کہ اپݨے ویوراں کوں اساں اے ݙکھاؤں کہ ساݙے ہک علاقے، ساݙے کلچر، ساݙے دیہاتی ماحول وچ ایجھے بچے وی شوقین ہن پئے کہ ویڈیو وغیرہ دے، یا اس توں علاوہ اے جیڑھے یوٹیوبر ہن پئے، اے سارے علاقے اصل تے ذرا ݙردے ہیں، جھجکدے ہیں ویڈیو وغیرہ، کیمرہ وغیرہ۔ اس بچے the confidence ݙیکھو یار، میکوں تاں بڑی حیرانگی تھئی ہے۔ اپݨے اتے اتنی نہیں تھی، تے ایندے اتے تھئی ہے حیرانگی۔ ایسے حمزہ بھائی ہݨ تے ایندا نک نیم ہے پئی شرلی بدمعاش، تے مرلی بدمعاش تاں پھر تھی ڳئے۔ میلے تے آیا ودے نا، میلہ ݙیہدا ودے تے پتے وت۔ اساں تاں شرلی کوں نپ گھدے، مرلی تاں بھڄ ڳئے۔ تے بہرحال نک نیم تاں مشہور ہے پیا شرلی بدمعاش، یوٹیوبر حمزہ ولاگز۔ تے ٻیا کیا شے ݙیہدے وے؟ میرا منہ ݙیہدے وے؟ میکوں ݙیکھ گھنو تے چھوٹے کوں ݙیکھ گھنو، ٻیا کیا ہے؟ اے تاں جیڑھا کارنامے واہ واہ ہی نہیں دے۔ امید کریندا اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے لائک، کمنٹ، شیئر ضرور کرے۔ بغیر محبتاں دا شکریہ، thank you.